بحريا ٽائون ڌرڻي جا کيس داخل ٿيڻ کان پوءِ سنڌ ۾ قوم پرست کارڪنن جي گرفتاري جو سلسلو جاري آهي. قوم پرست پارٽين سان تعلق رکندڙ اڳواڻن ۽ کارڪنن جي گھرن تي پوليس چڙھايون ڪري ڪيتريون ئي گرفتاريون ڪيون آهن. ٽنڊولهيار ۾ ايندڙ ويندڙ رستن تي پوليس جا اٽالا مقرر ڪري گاڏين جي تلاشي ورتي پئي وڃي، جڏهن ت بائي پاس روڊ، چمبڙ روڊ، نصرپور، پيارو لنڊ، چنڊو مري روڊ، ٽنڊو آدم ۽ بکيرا روڊ تي پوليس اٽالا مقرر ڪيا ويا آهن. ٽنڈو الهيار ۾ پوليس ڪاروائي ڪري هاري ڪميٽي جي اڳواڻ هادي بخش منگڻهار ۽ جسڪم اڳواڻ احمد منگڻهار سميت ڇهن کارڪنن کي گرفتار ڪري ورتو آهي. ميرپور خاص مان ايس يو پي ميرپور خاص ڊويزن صدر منظور احمد ميمڻ، لالا اظهر پٺاڻ ۽ نئون ڪوٽ مان جسڪم اڳواڻ نياز کوسو کي گرفتار ڪيو ويو آهي. نواب شاه مان جسڪم اڳواڻ هاشم لغاري ۽ اياز لغاري کي پوليس گرفتار ڪري ورتو آهي. دولت پور مان پوليس جسکم اڳواڻ فقير حكيم لاکو کي گرفتار ڪري ورتو آهي. سيمڻ مان ايس يو پي اڳواڻ آزاد منصور چنا، جسکم اڳواڻ نثار سولنگي ۽ سوشل فورم جي وقتي چيئرمين مولا بخش نوهاني سميت چين ڄڻن کي گرفتار ڪيو ويو آهي. ٽنڊو محمد خان مان ايس ٽي پي ضلعي صدر اقبال حاجاڻو، جمن ملاح ۽ محمد بچل سٺيو کي به گرفتار ڪيو ويو آهي. ٺٽي مان ايس ٽي پي اڳواڻ اياز لاشاري، جاويد چانوري ۽ سجاد چاچڙ سميت ستن کارڪنن کي گرفتار ڪيو ويو آهي. ٽٽي جي ڳوٺ علي گوهر شاه ڀارائي ۾ پوليس جي جسم اڳواڻ نواز شاه ڀارائي جي گهر تي به چڙهائي ڪري سندس ننڍي ڀاءُ فريد شاه ڀارائي کي به گرفتار ڪري ورتو آهي. کپرو ۾ قوم پرست پارٽين سان تعلق رکندڙ اڪبر مري، آزاد ڪمڀر ۽ عبدل غني ڪمڀر کي به پوليس گرفتار ڪري ورتو آهي. ٺل مان جسڪم اڳواڻ وسيم قريشي کي به پوليس کمبي کڻي وئي، جڏهن ته پڏيڈن مان جسکم اڳواڻ امجد شيخ ۽ ثناء الله لاشاري کي به گرفتار ڪيو ويو آهي. حيدرآباد مان جسکم اڳواڻ آڪاش انصر ۽ بھان سعيد آباد مان ايس يو پي کارڪن ضياء ڪمڀر کي به پوليس گرفتار ڪري ورتو آهي. کنڊو مان ٽن کارڪنن انور بُرڙو، مور اوڏ ۽ دلبر اوڏ کي پوليس گرفتار ڪري ورتو آهي. هوڏانهن ٽنڊو ڄام ۾ جڈيشل ميجسٽريٽ ٿاڻي تي ڇاپو هڻي بنا انٽري جي لاڪ اپ حوالي ڪيل ٽن قوم پرست کارڪنن کي بازياب ڪرائي ورتو آهي.